كل يوم نفس الشي، تفتح تليفونك وتضيع بيه ساعات، ما تقدر تتركه حتى لو ماكو شي مهم. أنا مرتضى وهاي قناة يلا نتعافى. الناس بدت تنسى نفسها بسبب هالجهاز، ضاعت الأحلام، قل التركيز، والوقت راح. الصراحة احنا عايشين بعالم وهمي وما قاعد نعيش حياتنا الحقيقية بصورة صحيحة. أريدك تبتعد ساعة، بس ساعة تبتعد عن الهاتف، راح تحس بروحك وبقيمة نفسك، وراح تحس بجمالية الدنيا. وأريدك تستمع إلى نصيحة مخترع الهاتف ألكسندر غورهام بيل. What would you say to anybody like myself who are upwards of 5 hours? Do you really spend 5 hours a day? I would say, "Jane, get a life." I am devastated when I see somebody crossing the street and looking at their cell phone. And that's a very common occurrence, and they are out of their minds. يعني تخيل مخترع الهاتف يقول لك اترك الهاتف وعيش حياتك الواقعية بصورة صحيحة. وبالنهاية لا تنسى الاشتراك بقناة يلا نتعافى، وانتظر كل ما هو جديد ومفيد.